serveuse qui m'a dit que l'aura, qui s'appelle comme plusieurs trucs. Donc, la voie hiérarchique dans le commissal, ou bien serveur, ou bien serveuse. Alors, il y a un département restauration, là. Rapport au directeur de la restauration, bien sûr. Le responsable directeur du commis, le maître d'hôtel, l'assistant maître d'hôtel et le chef de rang. C'est la voie hiérarchique. C'est très important. Ça ne veut pas dire serveur ou le commissal ما عندوش grade ولا non, au contraire. هو النملة تاع السيرفيس باش تعرفوا. هو النملة. ومن بعد نجيكم بالحاجة. ومن بعد عندك chef de rang, c'est la نملة guerrière, c'est la combattante. اللي تحمي النملة الصغيرة. ومن بعد نجيكم بشوي. Alors, afin de veiller au bon déroulement du service restauratif, objectif du poste là, le serveur doit veiller principalement et personnellement à tous les aspects techniques et physiques dont a besoin son service selon le standard groupe AZ Hôtel. Comme je ça devient un groupe, donc ça devient un standard, on va intervenir le standard à AZ. Et ceci en collaboration avec le maître d'hôtel, le chef de rang, l'assistant maître d'hôtel, le commis de salle doit faire, qu'est-ce qu'il doit faire? Activité principale, relation avec la clientèle, l'écoute du client et la réponse à ces questions. لازم الإنسان ما يقدرش يبقى الكليون كي يكون يهضر معاه لازم يتعلم يسمع له مليح كي يفهم واش راه حاب الكليون يفهم لا كيسيون تاعو بالك نديرونج بالك عفسه بالك كذا باش يريبوندي له ولا يلبي له الطلب تاعو ولا ما فهمش اكسكوزي-moi monsieur je vais ramener mon responsable دوك يشوف معاك ما نقدرش نلبي له الطلب على بالي بلي ما نقدرش ما نفزتش الطلب تاعو نجيب له soit le chef de rang soit l'assistant maître d'hôtel soit le maître d'hôtel. OK, l'assistant maître d'hôtel c'est la même chose. Réaction aux remarques positives et négatives du client. Alors donc انت راك تخدم وراك تسلبي كاين وين ترتاح مع كليون مربي كاين وين ترتاح مع كليون ماشي مربي. اوكي دونك نتايا اون جيست تاع انسان مربي اوتيلي بيان ايدوكي متثقف تحب الخدمه تاعك هكذا دونك تكون عندك سونفور. علاش قال لك المره الاولى ليكوت باش تكون عندك سونفور ما تكونش تكون مليحه سبحان الله. C'est pas normal. C'est un travail complet ou c'est même complet. Du client, réponse à ces questions, réaction, remarque positive ou négative du client. Donc, quand le client حبيت لكم مشاكل كاين يدير لكم دي رومارك ماشي ملاح يقول لك اسمع جبت لي القهوه تاعك بارده شنو جبت لي يقول لك انا خلص انا 80,000 على كافي جيبوا لينا هذا بارد tu vois. لازم تكون ظريف وتعرف كيفاش ترجع له ما تزعفش سي امبورطون. قال وي مسيو با سوسي جو vais changer ça avec un simple sourire ماشي تضحك avec un simple sourire. مش مشكل ما تعرفش تهضر فرونسي هضر بالعربيه راك في الجزائر فهمت tu n'es pas obligé كي تكون تخدم مع الزبور هضر بالقاوريه لقيت قاوري هضر معاه بالقاوريه سي سامبل. شوف لو ميتي تحب ديرو مليح تحب تخدمو مليح اهضر بلغتك سون كومبلكس ثاني سامبل وشنو بالكلام الظريف هذا ما كان باش الانسان ما يغلطش. دونك كاين يدير لك مشاكل كاين ما يديرلكش مشاكل كاين يشكرك كاين ما يشكركش كاين يقول لك انت ما تعرفش تخدم انت ما تعرفش تسربي. معليش جو ميكسكوز مسيو واحد يسربي لك خدمه با سوسي جو ميكسكوز وننصرف ما كثرش نهضر معاك فهمت. Présentation des mets et boissons à la demande du client. Alors ça c'est pas au serveur ou au commis ou à la serveuse de faire ça. La présentation des mets, normalement ça revient Bekri, ça revient au maître d'hôtel. Maintenant le chef de rang il dira, le serveur il dira, c'est la nouvelle restauration, c'est la nouvelle génération. Donc tout le monde peut le faire. C'est pour ça que دخلتها هذه المعلومات دخلتها عند السيرفور. هي normalement ما نديرهاش عند الكوميسار. Mais انا دخلتها لكم parce que c'est la nouvelle loi internationale. Tout le monde peut donner le menu, tout le monde peut prendre le menu, il n'y a pas de souci. Mais de préférence,
laissez le chef de rang ou le maître d'hôtel prendre le menu وانتيا entre temps واش دير الكومي واش غادي يدير الكومي يروح يجيب الماء يروح يجيب الخبز يروح يوجد انا قلت لكم سي ان ترافاي دو فورمي لو سيرفور لو كومي هو اللي يتعب بزاف هو اللي عنده لا بلو دور تاش علاش عنده لا بلو دور تاش باش يتعلم ويكبر avant de prendre un grade avant de devenir demi-chef de rang ou de devenir chef de rang فهمتوا c'est très important ماشي قال سيرفر باكور واحد وما تقولوا سيرفر سيرفر اللي عنده البوا تاعو عنده الوزن تاعو alors transmettre les remarques des clients au supérieur hiérarchique voilà هذه c'est la réponse تاع la réaction aux remarques positives ou négatives ما قدرتش تلبي له الطلب تاعو دار لك جالس ولا ايام ولا حاجه معليش نروح اخويا محمد والله هذاك الكليون تاع لا 3 روح شوف معاه وكذا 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 هذا ما كان قال انت ريسبونسابل براسك اونتر طون انت دير حاجه واحده اخرى كمل لا كوموند مشي طابله الاخرى مشي طابله 6 مشي طابله 8 وهي رايحه يا اخي تعرفوا كاع تخدموا بلي كوموند وكذا كلش تعرفوا كاع تري بيان دونك فوالا prise de congé du client à son départ avec des mesures de politesse appropriées هذه داخله في لاكو ديروا مليح في بالكم كاينه حاجه معلومه بالك ما قراكمش عليها في لي زيكول في لا نوفيل لوا اوتيليير هذه من بعد نوريها لكم في لاكوي كي نقراو كي نفسروا لاكوي واش معناها préparer un module pour ça spécialement pour AZ les mesures de politesse à la fin كي يجي رايح الكليون ça coûte اكثر من كي يجي تقول له مرحبا بك l'importance تاعها هذه في لي غروند شين انترناسيونال راهم يقراوها دونك علاش Voilà, c'est vrai. Comme il fait le premier, comme il fait le deuxième. Mais tu es en train de l'inviter à revenir. Tu as fait un bon service au Frahbik, au collège. Monsieur, au revoir, on espère vous revoir bientôt. Tu vois, tu l'invites à revenir. C'est pour ça que c'est très important. C'est pas tous les serveurs qui ont bien. Donc ça c'est nouveau dans la restauration, l'accueil. Vous aurez le privilège de travailler là, parce que les écoles même chez Dilopéa. Je suis en contact avec l'école Tartouba, la grande école Tarouan, qui a la capacité de chez Tizi Ouzou, la loi internationale d'hôtellerie, même chez Dilopéa. Anna, prise de fonction sur le lieu de travail est mise en place. Le serveur. Prise de fonction. Après le restaurant تاعو. Bismillah. La mise en place. Taf, taf. Travailler et coordonner les activités du service du restaurant aux cantines ou au site. Ça dépend de où est-ce que vous êtes affecté. Qui m'a appris. Holiday ou l'hôtel ou d'affaires. أنا كل يوم كنت نبعث ان سيرفور يخدم لا كونتين قلت انا لا كونتين ما نخليهاش هكذاك هبه المنطوره اللي يجي يدير كيما يحب كنت كل يوم نبعث ان سيرفور يروح لا كونتين يدير سيرفيس والشيف دو كويزين كنت متفاهم معاه كل يوم يبعث ان كويزينيي ما يخليهمش يخلطوا باش يسربي لهم باغ اكزومبل دونك لو سيرفور كيما كيكون يخدم في البونكي ولا في الريستورون ولا في لا كونتين سي لا ميم شوز بور لوي il fait un travail. Les هكا يديروا مع الكليون هكا يديروا مع سي كوليك مع اصحابه et encore il est plus libre فهمتوا ماشي حنا لي زالجيريان تحسها شغل طيحه انا نروح نخدم في لا كونتين لا ما المشكل لا كونتين شكون ياكلوا فيها الكلاب ياكلوا فيها اصحابك سي دي زيتر هيومان سي دي كوليك كونتخير تهلا فيهم باش يقعدوا يحبوك وتفاهم معاهم هذه هي مي احنا لي زالجيريان توجور عندنا هذاك النقص في راسنا توجور عندنا هذاك النقص فيها انا كنا احنا بليكينا ديجا بارك الله فيك nettoyage des locaux et matériels ça rentre dans l'hygiène nettoyage des locaux et انا نهضر لكم على الخدمه اللي يخدمها لو كوميا راكم تفهموني يا اخي لو كوميتسان لو سيرفور فهمت ميم لو شيف دو روند داخل في الموضوع essuyage et désinfection de la vaisselle et couvert يعني يقول لك لي لوكو عندك لي بوليساج عندك نيتواياج عندك ان بو دو تو وشنو هو هنا سي بريسيزي هذا ما سي بريسيزي اللي ما يشفاش يبرون دي نوت vérification de la vaisselle
et découvert. واش معناها؟ حبيت نعرف المعنى تاع vérification de la vaisselle et couvert. زيت مو البوليساج. خاصتني حاجه زيت. علاش يقول لك علاش؟ قلت لكم باللي هاو خدم نقى لي لوكو هاو دار بوليساج فيريفيكاسيون ديكوفير ميزون بلاس. علاش؟ كي نحط اون ميزون بلاس كي نديرها كملنا درنا ريستورون سي le travail du maître d'hôtel mais aussi c'est le travail de tout le monde. Le maître d'hôtel il peut être appelé ailleurs في جهه واحده اخرى كيما حنا عندنا 3 بوان فونت ميتر d'hôtel ماهوش في بلاصه واحده. Le serveur, le chef de rang, لازم يدور على mise en place تاع ريستورون كومبلي. انا واحد من الناس نجي الصباح تي ديجوني نحب نشرب قهوه قبل ما يجي الكليون نقعد دو فوا صرالي نلقى ان كوتو حاشاكم موسخ ديغولاس محطوط ميزون بلاس. نلقى اون فورشيت ديغولاس محطوطه علاش؟ تهاون. راني كارثه. باش نروح كونتخير يا جماعه لازم تحبوا ديروا الخير. نحب لكم انا قلت لكم لوتيلري سي ان ميتي نوبل ولازم تحبوه باش تخدموه سينو ما تقدروش تخدموه. علاش؟ باسكو نتوما مربين ويزيد ربيكم سي صا تولي تخاف دير الشر على بالك بلي مع ربي يحاسبك ربي على ميكروب تحت راجو. ها كنت نهضر لكم على لي ميكروب لا دكتور فيتيرينير هاك كنت نهضر لكم ندير حاجه نقيه نشوف صاحبي غلط بالك عوار عيني بالك خدم 24 ساعه بالك شدينا خدم 18 ساعه ما شافش معليش انا نشوف نحيه قال او مسخ شبيك ما تشوفش نحيها ونبدلها وندير وحده من فين نفطنوا بالك هو راهو بعيد بالك عنده مشاكل بالك فهمت صاحبتي ما تكونش تضربوا مع بعضكم لا يقول لك بضرافه تهضر مع صاحبك بضرافه. يقول لك كاين بون سيرفيس سي 50% دو لا ميزون بلاس. بارك الله فيك. Donc, la vérification de la vaisselle est découverte, dressage des tables, mise en place des consoles de service. هذه اللي ما تكزيستيش في ازات اوتيل زي غالدا. خلينا ما على باليش. معليش بعد سموها. وين دخلت؟ Les consoles ils sont jamais rangées. Partout. Les salles de réunion, salles de conférence, les restaurants. Les consoles, je m'arrête, c'est important. نبوليشي لي فار شاك ريستورون دوك انا راح نوليو ندوطيهم بالسلعه تاعهم بالماتريال تاعهم وكلش لي تيغوا لي كوفير لي كوتو لي فورشيت هنايا منا لي تاع لي ديسير وحدهم لي سيرفييت هنايا بيان رونجي كتا لي كونسول راهي هي هذيك اليد تاعكم سي فوتر بغا دروا لا كونسول اون بلان سيرفيس عندك غاشي انت ديجاك حاط ميزون بلاص نقيه لداخل في لا كونسول راك ترونوفلي في الطابله عندك غاشي غدوه تجبد من لا كونسول طاف دير لا ميزون بلاص تاعك سي امبورطون نبوليشي الماتيريال ما نخبيهش في لوفيس نجيبو لا كونسول طاف ندير لي زاسيات تاعي ندير هكذا لا كونسول سي لا ريستوراسيون ça fait partie de la restauration c'est le bras droit de la restauration فهمتوا بروبليم في هاد لافيش هادي ماشي مليحه Donc, voilà. عندنا préparation des plateaux du self qui تكونوا عند التريتور. عندنا réception et contrôle des mets selon le menu à l'arrivage qui تكونوا عند التريتور bien sûr. Procédure de contrôle des températures qui تكونوا chez le traiteur. Par exemple, أنا عندي plusieurs sites. عندي سوناتراك عندي شلومبرجي عندي هكذا عندي دو سيرفور هنا عندي ان سيرفور ليكا عندي ان سيرفور فهاديك كي يجيب له شوفور يجيب له الماكله خدام تاعي كل واحد عنده لا تمبيراتور عنده ترمومتر تاعو كلش يكيل عنده اون ليست يماركي لي كيفاش لحقاتو الماكله تال جور غدوه يبعث الرابور السوبرفيزور يلحقه لنا وعلاش لحقت الماكله بارده شاف واش درت ترونسبور شوفور لوجيستيك عيط سي كوا باسكو علاه نخافوا من لا كونتاميناسيون كنا نقراو عليها توتال ميم لو ميتيي دو تريتور لازم تعلموها يا جماعه هذه دنيا تقدر تحل تريتور وراه المشكل مي سي امبورطون قلنا بروسيدور دو كونترول دي تمبيراتور aide au dressage des entrées des desserts chez le traiteur bien sûr qui تكون عند traiteur
les entrées, c'est le serveur chez le traiteur. Dans les cantines, c'est le serveur qui dresse les salades. C'est pas le cuisinier. Hein, parce qu'on le fait. C'est le travail. Bekele, c'était le serveur. Même dans le cas chez le traiteur, c'est le serveur. C'est pas le cuisinier. L'accueil. L'accueil, c'est un long paragraphe. Donc, l'accueil et l'accompagnement du client, bien sûr, pour le chef de rang, pour le maître d'hôtel. Vous êtes le serveur, le commis. C'est tout le monde. Parce que كيما دوك حنا ما عندناش personnel, maître d'hôtel ما كانش ولا chef de rang ما كانش, commis وحده. Donc il doit savoir comment accompagner le client. Avec comme qui dit client, يدخل في restaurant فارغ. بهديله. يدخل في restaurant ما يلقاش مع من يهضر، وراه يدور وحده. بهديله كبيره. كي يدخل الكليون ويصيب لي فيغ مقلوبين على 12 ونص تاع النهار ولا على 8 تاع الليل. بهديله. الناس اللي تعرف لا ريستوراسيون يعرفوا هذا الشيء. افون سيرفيس توجور نقلبوا الكيسان كاع على ريستورون كومبلي. فان سيرفيس وين ما درناش وين ما بعناش نعاودوا نقلبوهم. بريزونطاسيون دو لا كارت دي مي. لازم لو كومي يتعلم يبريزونتي لا كارت دي مي، لازم يتعلم يدون دي سوجيستيون، لازم يتعلم يرفد لا كوموند، لازم عليه. بكري يافي كو ميتر دوتيل، حنا كنا نستناو الشيف دو رون طاب البون بعد انا يقول لي الشيف دو رون يقول لي روح حتى تجيب الماء تجيب الخبز، انا نعداو الشيف دو رون يروح يديبوزي في لا كوزين، سا مارش دامنا لي زونتري طاف طاف. مي دوكا سي تو الموند. Maintenant, c'est tout le monde. Proposition des suggestions du jour. Service au plateau des apéritifs et amuse-bouche, si c'est dans le cadre du service. Alors, comme j'ai bien dit, si c'est dans le cadre du service, quand on parle d'hôtellerie, quand on parle de gastro, quand on parle de 4 étoiles, on n'a pas le droit de mettre des bouteilles. On doit faire le service plateau. On servit les clients qui regardent. كل واحد عنده كاري، هذا عنده 2 طوابل، هذا عنده 4 طوابل، هذاك عنده 5 طوابل. دبر راسك تكوردوني لي زونطري تاع هذاك واش نروح نجيبهم، لي سويت تاع هذا ديكلايتهم جلسي في المارشي، هذاك خصو الماء، هذاك خصو الجو كازوز طاف القرعه تاع الماء طق نكبلو. جو في بيانتو فير دي بتيت كونسول دايرين في هنايا في البوفي باش تعودوا تحطوا القرعه تاع الماء تاع لي كليون. الكليون كي تجيبوا له القرعه تاع الماء تاعو سربيلو تحطها هنا في لا كونسول. اون فوا يعود عندنا القرعي تاع الزجاج نقدروا في البوفي في الكاسترو لا بصح نقدروا في البوفي سو كاغاف نحطوا القرعه تاع الزجاج نقدروا في البوفي كي يكون غاشي مي في الكاسترو لا on peut le faire dans notre ami par exemple ok عندنا alors suite prise de commande et service au restaurant. كيفاش يدير السيرفور؟ كومون يفي؟ عندك انونس و ترانسميسيون دي كوموند ان كويزين، يروح عند الكليون يرفد انت لا كوموند تاعو بيان سور تعرفوها كاع، من بعد تروح للكوزينه للباس، نورمالمون يا ان باس، ما تروحش للكوزينه كيما هنايا، نورمالمون كاين ان باس وين تحط لو بون تاعك، فات مارشي طاف طاف طاف، فات مارشي هادي، فهمت كيفاش؟ وتروح تكومونيكي مع لا كويزين، مع شكون؟ سيرفيس ديستريبيوتور. واسمو واش نسميوه اللي حاكم الباس واللي يحكم لي بون باش يجوز دو بارتي. شيف دو بارتي كومون اون لابيل فريمون الاسم تاعو في لا ريستوراسيون بروفيسيونيل. نو شيف دو كويزين. شوف ديك نو شيف دو بارتي. نو on appelle celui qui prend les bancs اللي حاكم الباس cuisinier ولا chef de partie ولا chef de cuisine c'est l'aboyeur. C'est l'aboyeur. علاه باسكو هو يعيط. Faites marcher 2 soupes de poisson, 3 filets de bœuf, grillé كدا طاب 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 طابل 18 هكذا يعيط فهمت في الكوزينه باسكو الكوزينه كاين الحس كاين الغاز كاين الشوا منا il est obligé باش يعيط. Par contre علاش داروا دوبل بورت ان ساس بين الريستورون ولا كويزين كاين 2 بورت هنا كاين 2 بورت هنا باش الكليون ما يسمعش الحس باش ما يسمعش العياط. هناكم دخلتوا في لا ريستوراسيون لا فري ريستوراسيون دخلتوا في لو بون بروفيسيونيل فهمتوا لا وي جو بو فو دير باللي ما تعلموش حاجه كبيره تاع هذا الشيء هذايا باسكو البنيان ماهوش مبني بروفيسيونيلمون. هنا واش راكم تشوفوا لو كونسيبت c'est pas vraiment professionnel du tout. C'est une catastrophe. Mais
معليش علاش راني تقلقت انا ونحيت لكم الكراسه اللي كانوا هنا طواب الشفيط عليهم فتحين هكذا خير ولا لا؟ جيسي دو باش نعاونكم شويه في لي سيرفيس تاعكم باسكو هنا البونكي نتوما داخلين بالماكله كليون رايح لي طواليت منا نتوما خارجين بالديباراساج الاخر داخل بالماكله كليون الاخر جاي من بيت الماء الاخر وليدو الاخر كذا شتو سيرفيس تاع لي بيون جو سي كو جوزتو سيرفيس مليح بور فو وي مي بور موا سي اون كاتاستروف الكليون ما على بالوش الكليون بور لوي سي كيك شوز دو بيان جوزتو له ان بون سيرفيس مي بور موا سي اون كاتاستروف باسكو انا جو كوني لي نورم نعرف الخدمه سي بور سا بانت لي اون كاتاستروف كليون داخل خارج الدراري داخلين خارجين سيرفر واحد جايب الماكله الاخر يدي باراسي الاخر نو جامي هي لا مارش اون افون لو ريسبي دو لا مارش اون افون في لا ريستوراسيون تعلموها مليح وين تروح تجيب لا كوموند تجيب الماكله ما لازمش الكروازمون تاع ديباراساج لو كروازمون نو دوا با سو فير وين تدخل تجيب علاش دوك نفهمكم هذا هاي طيب نفهمكم هكا شوفوا مليحه لي نورم انترناسيونال دو لا ريستوراسيون Alors, ça c'est la cuisine. تلقى هنايا une porte battante, هنايا une porte battante, là. وش معناها هذا؟ هذا سي ان ساس، هذا سي ان ساس اللي يغم الحس باش ما تخرجش لا فوا تقربيع تخبيط تاع المرامط دا سا سي لا كويزين سا سي لا سال. Dans les normes internationales, la salle ou la cuisine يكونوا séparés avec une porte ici battante, une porte ici, une porte ici, une porte ici. اللي يدخل منها واللي يخرج